السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل علی جام آفیشل تے میں ہاں تہاݙا میزبان غلام علی۔ دوستو، اڄ میں تہاکوں ݙکھینا کہ ٹیوب ویل جیڑھے بورنگ جیڑھے لاتے ہن زمینیں شمینیں کوں پلاوݨ واسطے، ہݨ انہیں تے پاݨی تھی ڳئے جھکے۔ ول پاݨی جو جھکے تھئے نا، بور کوں جھکا کرݨ واسطے کاشتکار کیا کریندن؟ اے تساں ݙیہدے پئے ہوسو، اے سارے جمع تھئے پئے ہن۔ اے ڈگی لڳی کھڑی ہے سئیں، انہیں ڈگی دے وچ تیل سٹ کے چلیندے ہن۔ مارکا اپݨیاں فصلاں شصلاں، کپاہ، سریاں پلا گھندے ہن، لیکن ہݨ جیڑھا زمین خشک تھیندی ویندی ہے، پاݨی تھوڑا تھیندا ویندے۔ ولا انہیں ترکیب سوچے کیوں نہ جیڑھا اے بور ہے، اینکوں جھکا کر گھنوں۔ انہیں حکومت دے عذاب، ٹیکسز کنوں بچݨ واسطے اپݨی مدد آپ دے تحت کھݙا کھٹی کھڑے سئیں۔ بور شور کھلیا پئے، اے ݙیہدے پئے ہو، ݙکھا سئیں۔ اے سارے بندے او رسا سٹی کھڑے ہن، جیویں کھوہ وچ کہیں زمانے پاݨی کڈھیندے ہن۔ اے بندہ چولا لہا تے وچ پیٹھا پئے کھوہ دے وچ۔ اے ترکیب سوچیندی پئی ہے، کھود تے اینکوں کھݙا کھٹ کے جھکا کریندے پئن تاکہ پاݨی جیڑھا ہے ولا بور وچ آ ونڄے۔ جیں ویلے بور وچ پاݨی آ ویسے، ولا اپݨیاں فصلاں شصلاں جیڑھا ہے ول پلیسن، فصلاں تیار تھی ویسن تاکہ انہاں دی جیڑھی روزی روٹی لڳی رہے۔ صورتحال اے ہے گودا جو ڈیزل 300 روپے دے قریب پڄ ڳئے۔ جیڑھا چھوٹا کاشتکار ہے، او شدید پریشان ہے۔ جیڑھا نہری پاݨی ہے، 6 مہینے دے 6 مہینے اتھاں آمدے۔ تحصیل لیاقت پور دے ترنڈہ گرگیج the area ہے۔ تے ہیں ٹائم اساں وستی ٹاوری وچ موجود ہیسے۔ 6 مہینے دے 6 مہینے پاݨی ملدے، سردیاں دا پاݨی بند ہوندے تے گرمیاں وچ ملدے۔ او وی جیڑھا ہے ادھ وچ بااثر لوگ جیڑھے ہن، او غریبیں دا پاݨی پی ویندن، چوری موگے لا تے، کٹ لا تے، پائپ لا تے۔ کاشتکار جیڑھا چھوٹے ہن، جیندی 5 ویگھے، 10 ویگھے زمین ہے، او اپݨی مدد آپ دے تحت، کیونکہ گورنمنٹ دے اندر کوئی سکیماں کائنی، گورنمنٹ صرف غریباں کوں کھاوݨ واسطے ٻیٹھی ہے۔ او اپݨے ٹیوب ویل لاتی کھڑن، جینکوں بورنگ آہدوں آپاں۔ ول ہوندے تے ڈگی شگی رکھ تے ڈیزل شیزل گھن اپݨا فصلاں پلایوں نے، تاں 6 مہینے دے اپݨا گزر بسر کیتوں نے، ولا نویں فصل تے ول کاشت کرے۔ ہک تاں گودا کھاد ݙاڈھی مہانگی ہے، ݙوجھا ہݨ حکومت نے جیڑھا ہے ہر ویلے، ہر ہفتے، ہر 15 ݙینہہ بعد ڈیزل دی قیمت ودھائی کھڑی ہے۔ ہݨ وی فی لیٹر 295 روپے تے کجھ پیسے دا لیٹر ہے۔ ہݨ جیڑھے بندے دی زمین ہے، کھاد گھنے، ڈیزل گھنے یا فصلیں کوں پاݨی لاوے، ہݨ ول حکومت زور لاتی پئی ہے جو سولر پلیٹاں، سولر وی بور جیڑھا ہے چھوٹے توں چھوٹا 10 لکھ روپے دا ہک لڳدا پئے، جیڑھا چھوٹا کاشتکار ہے او کتھوں کرے؟ تاں اے جیڑھا ہݨ میں تہاکوں ݙکھیندا پیاں ویڈیو کلپ، اڄ جیڑھی اساں ویڈیو بݨائے سے، ݙیکھو او اے نہری اگر پاݨی ہووے ہا تاں ایں شدید گرمی وچ کھݙے تاں کاشتکار کنا ڈٹھا پیا ہویا۔ ݙیکھو کیویں وچ پئے کہی شہی بولے نال کھݙا مار، چار بھراویں کوں سݙا ہے، آؤ سئیں مدد کرو ساݙی، تے آپاں بور کھٹوں۔ اے کھݨن تے مارکا کوئی کہی چئی کھڑے، کوئی بالٹی نال ریت کڈھی پن کھݙے توں۔ اے حال ہے سئیں غریب کاشتکاریں دا۔ حکومت وقت واسطے لمحہ فکریہ ہے۔ تے حالت زار ݙیہدے ہوئے کساناں دی حکومت کوں سوچݨا چاہیدا ہے کہ جیڑھے چھوٹے کاشتکار ہن انہاں کوں سہولت ݙتی ونڄے، کھاد، بیج تے پاݨی انہیں واسطے کوئی بہتر انتظام کیتا ونڄے تاکہ اپݨی فصل صحیح طریقے نال تیار کر سڳن۔ امید کریندوں ساݙی اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسے۔ اساݙی مزید ویڈیو ݙیکھݨ واسطے ساݙا یوٹیوب چینل علی جام آفیشل کوں سبسکرائب کرو، لائک کرو، بیل آئیکن دا بٹن لازمی دبیسو تے ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کریسو۔